بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم Dear student, السلام عليكم Keep Ushayid School and Degree College online classes چه سنگ تاستا پتا را start شویدی نو پدی ننانی topic کے پدی ننانی class کے چه کم class 10 biology دا او دستا سر زمان lecture number 3 دے نو دا لیکچر تڑ با مونگا خپل باقاعده لیکچر سٹارٹ کو دا دی ٹاپک نا اغا زور ٹاپک تے کم تا چی مونگا وایو گیسیس ایکسچینج نو پا دی گیسیس ایکسچینج سنگا چی دا چیپٹر نا نم دے نو مونگ ویلیو پا پریویس کلاس کے چی پا دی چیپٹر کی با مونگ مین دری سیزون وایو ریسپیریشن بریتنگ اینڈ گیسیس ایکسچینج نو پا غی کی نمبر ون دیفینیشن او دا غی انٹروڈکشن شیو دا ریسپیریشن نو کم دو چی پاتی شیو دا دی انٹروڈکشن با پا دی کلاس کی کی گی کم چی گیسیس ایکسچینج نے او کم چی بریتنگ نے او پا نیکس کے بعد دا بیا مونگا انشاءاللہ پا ڈیٹیل سر وایو نو دغشان تا ہر ٹاپک یو ایمی یو اغاغی سا ابجیکٹیوزی سا مقصدی نو پا دیت کی بزا مونگ مقصد دائی چی دا دی مونگ کانسپٹ او پیجنو چی دا مونگ ڈیفرنشیئیٹ کو دا ٹرمز جدا جدا چی کانسپٹ والم او پیجنو مونگ بیا ڈیفرنشیئیٹ کولیم شو دا دوی رول مونگ تا معلوم شی دا دوی اہمیت مونگ تا معلوم شی او مین چی کم دا سیزون دی ریسپیریشن چی کم دیو ڈیفیوجن چی دی دا ہم مونگ تا سشی دا دی پتا مونگ تاو لگی نو دیر سٹوڈنٹس دا دی دا سٹارٹ کے دو نمخ کے دا گیشیس ایکسچینج او دا بریتنگ نبا مونگا ٹرمینالو جو آئیو کم چی پا دی کی استعمالی گی نو نمبر فس تے ڈیفیوجن نے نو پاگی پریویس کلاس کے ملک گنتے کے مونگ ڈیفیوجن ویلو پا دی کی بیا مونگا آئیو چی ڈیفیوجن سی شہر ہے نو دی کی دا آئیو چی دا مومنٹس تے دا مالیکیوز دو دا یو ہائی کنسنٹریٹڈ ایریا نا یو لو کنسنٹریٹڈ ایریا نا دیتا مونگو آئیو ڈیفیوجن مثال پا طور باندی یو پرفیوم دے یو سپری دے اغستا سر ہائی کنسنٹریشن دے پا آگی کے آگی نتا سپری پا دی کمرہ کی وکو پلک ساتھ کے دا کمرہ کی دا پرفیوم چی کم دے خوشبو چی کم آگا خورشوا نو دا دا دی ہائی نا لو طرف تا لارو تا دی گیسیز مالیکیوز مومنٹ وکو او دقی پراسیس تا چی کلد دی مومنٹ گئی دیتا مونگو آئیو ڈیفیوجن نمبر سیکنڈ دے ٹرم دے فوٹو سنتیسس دا دی وہ لفظ فوٹو مطلب دے لائٹ او دا سنتیسس مطلب دے منیفیکچرنگ نو دا لائٹ پا مدد سرا ستیار اول یعنی خپل خوراک تیار اول دی تا منگو آئیو فوٹو سنتیسس فوٹو سنتیسس پا پلانٹس کی کی گیا دا آگی وجی نا پلانٹس خپل خوراک تیار ہے دا آگی پا ابو زیت کے بیا دے ریسپیریشن ریسپیریشن کی پلانٹ چی کم خوراک تیار کڑا یا باڈی چی کم خوراک چی منگو لباڈی لطلی نا آگا ترو دے ریسپیریشن سی چل کی گی دا آگی بریک ڈاؤن کی گی نو فوٹو سنتیسس او ریسپیریشن پا پلانٹ کی گی او بریتنگ چی کم دے آگا بیا سکی گی آگا پا یومنز او پا اینیملز کی گی یعنی ریسپیریشن یو قسم بریک ڈاؤن نے دا خوراکو اخپل باڈی لسه انرجی ورکول دی بریتنگ سره دا یو فیزیکل پروسیس دی او ریسپیریشن کم یو دی دا یو کیمیکل پروسیس دی یو کیمیائی عمل دی او دا بریتنگ یو فیزیکل دی ٹھیک شو دا کیمیکل پروسیس نره دا کیمیائی نره پا دی کسی آرگن سا باڈی پارٹس استعمالی گی انسپیریشن ستا ہوئی انسپیریشن تا مونگ انہیلیشن ہم وائیو کلا چی مونگ سا آخلو او ایکسپیریشن ستا ہوئی ایکسپیریشن وائی ایکسہیلیشن یا ایکسپیریشن چی کلا مونگ سا بہر طرف تو باسو کلا چی مونگ سا بہر طرف تو باسو آگے تا مونگ وائیو ایکسپیریشن دیر سٹوڈنٹس مونگ دا خپل کلاس باقاعدہ سٹارٹ کو گیسیس ایکسچینج دا دی انٹروڈکشن دا ٹول ناول خمولا پکارا چھ ملے ڈیفینیشن راز دی نو دا دیر دیر ایزی ڈیفینیشن دے چھ گیشیس ایکسچینج مطلب دے دا اکسیجن او کاربن ڈائی اکسائیڈ ایکسچینج یعنی دا اکسیجن او دا کاربن ڈائی اکسائیڈ تبادلہ دا چا پا منس کی دا ارگینیزم او دا غی انوارمنٹ پا منس کی چھ کم گی سنو تبادلہ دا اغی تا منگوائیو گیشیس ایکسچینج یعنی مثال پا طور زتا سو یو ارگینیزم بوٹے کا دے کا یو زناور دے کا اینیمل دے کا ہیومن دے کا ارزک دے وی اکسیجن انوارمنٹ لور کئی او دے انوارمنٹ لہ
द नाइट टाइम की और पर डे टाइम की द्वि ऑक्सीजन अखली और कार्बन डाइऑक्साइड एक्सपेल कई कार्बन डाइऑक्साइड दी एनवायरनमेंट ला अखली माहौल ला और द माहौल न साखली ऑक्सीजन अखले नु मुंची दी माहौल ला कार्बन डाइऑक्साइड वर्क और ऑक्सीजन अखलु द नदी पर मेंस के द गैसों से एक्सचेंज शो कनो द ग्रेट असोय गैसियस एक्सचेंज बतोय आर या योबल डेफिनेशन दर एच डिफ्यूजन ने द गैसेस देव हाई कंसंट्रेशन ना एरिया ना यो लोअर कंसंट्रेटेड कंसंट्रेटेड या यो लोअर कंसंट्रेशन तरफ ता दी तो होई गैसियस एक्सचेंज मिसाल पतोर बांधे कप बॉडी की सरे प बॉडी की कंसंट्रेशन द गैसेस सरे कम दे ऑक्सीजन कम दे और प एनवायरनमेंट प माहौल के ऑक्सीजन सरे से वाले नु डायरेक्टली खबर है डिफ्यूजन बकेगी और द दक माहौल न बा गैसियस ऑक्सीजन राजी चाहता जमु बॉडी तब एंटर कीगी और कप बॉडी की सेवा और प एनवायरनमेंट माहौल की कम ने दा बद एनवायरनमेंट न बचर दजी दा बजी द बॉडी न बदाजी environment ta udet hum soy gaseous exchange batoy nor lagute unta ke da dem nor further definition explanation umako no mungo ayu chi gaseous exchange yo biological process de da di khabri da matlab sho chi da pa living organism ke ba ki gi pa non living things ke ba gaseous exchange na ki gi da gaseous exchange da respiratory surfaces na chartazi da the tool parts azi the tool living organism ta bakam ki che respiration ki kam che gas exchange ki ki da agi parts na da total satazi the body parts azi the living organism tool hisso ta zan rasai da ba diffusion pa madad sara ki ki ab da is yat aham ne da gaseous exchange da sada para the cellular the respiratory or the metabolic activities da para theek sho दादा धीरे पर डेज जात अहम दे दैव सिंपल डायग्राम दे चि द गैसियस एक्सचेंज कीगी यानी ऑक्सीजन और द कार्बन डाइऑक्साइड पर मेंस के द ऑर्गेनिज्म और द दी एनवायरनमेंट के दाव गोरे द ऑर्गेनिज्म दी मिसाल पतोर द जिराफा चि कम दा सिचल कई द वस्त दी एनवायरनमेंट ना अद्विला पर कार्बन डाइऑक्साइड वर कई और द एनवायरनमेंट ने सागली ऑक्सीजन अखली नु दायो किस्म गैसियस एक्सचेंज को द कार्बन डाइऑक्साइड सूख अखली द एनवायरनमेंट द प्लांट अखली और प्लांट फोटोसिंथेसिस कई और द आगे द फोटोसिंथेसिस द वजीना से मिलावेगी द ऑक्सीजन मिलावेगी द एनवायरनमेंट त थ्रू द डिफ्यूजन मुंग से चल कीगी ब्या जिराफ असर कई ऑक्सीजन अखली द दी एनवायरनमेंट ना अब ब्याच कला ऑक्सीजन वाखली नु दिसोर की वापस कार्बन डाइऑक्साइड वर की और द कार्बन डाइऑक्साइड और ऑक्सीजन परमेंस की से चलो शो दे परमेंस के एक्सचेंज में शो दे त मंगवायो गैसियस एक्सचेंज मंगवेच गैसियस एक्सचेंज द डिफ्यूजन पर मदद सरम कीगी द एनवायरनमेंट या द एटमॉस्फेयर और द ऑर्गेनिज्म परमेंस की देखो त सु लगुन त कि राशे दे द डायग्राम ला द मॉलिक्यूल च सुमे द ऑक्सीजन दे दयो बॉडी द कहरे ओ बॉडी त सखले खुदायो बॉडी ठीक शो दयो जिस्म ने अब थ्रू द डिफ्यूजन द मूवमेंट को द मॉलिक्यूल्स द एटमॉस्फेयर द त सो रे पार्ट एटमॉस्फेयर के द ऑक्सीजन तादाद सरे सेवा दे और देखो राशे दयो बॉडी द पदी बॉडी के डियर स्टूडेंट्स ऑक्सीजन सरे कम ने नु ऑलरेडी द खबर द चोस पद दे एटमॉस्फेयर न ऑक्सीजन तब त जी दे बॉडी त बजी through the diffusion that through the diffusion process bani da oxygen molecules raglu da body taraf ta aw so sho zam sara yow qisam diffusion sho aw de di gaseous exchange sho da oxygen molecules chikam di da laalu di body ta zaka chi atmosphere ke da di tadad sewa de aw pa body ki kam ne nu da shan through the diffusion oxygen molecule laalu di body ta او دغه شان یو قسم گیشیس ایکسچینج شو کوس پدی باڈی کی سیوای او پدی اٹموسفیر کی یا پدی انوائرمنٹ کی صحیح کمی ڈائریکٹلی خبر ادا چ ددی باڈی نہ بیا چر طرف تزی ددی باڈی نہ بیا زی اکسیجن مالیکولز چاہتا انوائرمنٹ تا اٹموسفیر تا ٹھیک شو دغه شان دا یو قسم میکانیزم دے دا یو قسم پروسس دے دگ دگ دا اکسیجن او د کاربن ڈائی آکسائڈ एक्सचेंज पसके पर एनवायरनमेंट के तबादला नो डियर स्टूडेंट संग च मंग वेच द यो किस्म एक्सचेंज शो तबादला शो द ऑक्सीजन पर द ऑर्गेनिज्म और द वी द एनवायरनमेंट पर मेंस के द गैस सुनो एक्सचेंज यो किस्म तबादला डियर स्टूडेंट्स
ددی سره موږ خپل کلاس اختتام کوو ددی گیشس ایکسچینج ددی انټروډکشن سره نیکس به انشاء الله دا یو یو ټرم چې ددی به په ډیټیل سره وایو چې په پلانټس کې څنګه کیږي په انیملز کې څنګه کیږي گیشس ایکسچینج او پلانټس کې کم کم میکانیزمز دی هغه لپاره کم کم پروسیس دی هغه لپاره نو هم په خپل نیکس کلاس ټاپک کوو په دې انټروډکشن کې زموږ سره لاست کم پات شو هغه د بریتینګ نو موږ به په نیکس لیکچر لیکچر فور کے مونگا بریتنگ دا غی انٹروڈکشن اغی لگو تی ڈیٹیل اغب آئیو نستاز دا پارا ننی کی داشو چی تاسو ریسپیریشن گو ری بریتیل سرا اغس انٹروڈکشن دا غی اب بیا بات پسی گیش اس ایکسچینج دا دی پا منز کی تاسو سو کئی لگ گونتا کی کمپیریزن کی او دا کئی او مات بیا را مات مونگتا بیا پا غی پا ریسپانس جواب کی ہوئی چی تاسو اسائمنٹس داشو چی تاسو جدا جدا اولی کے اوپی جنج دادی پر منز کے فرق سا دے گیس ایکسچینج پر پلانٹ کی سنگا کیے گئے پر اینیملز کی سنگا کیے گئے گیس ایکسچینج ڈیفینیشن سے شاید ہے ریسپائریشن سے شاید ہے ریسپیریشن سے شاید ہے ریسپیریشن سنگا کیے گئے دا تاسو خخ کلی از دکائی او دادی ڈیفینیشنز دادی کم کانسیپٹ چکم دے کم ٹرمینالوجی دا ٹولی از دکائی او منگ تبیا ریپلی ہو کئی دیر امانانا شکریہ دادی سارا منگ اخبر کلاسز اختتام کو دیر امانانا خدا حافظ